ٻڌ دادا، هاڻي پاڻ چوري ته ڪري آياسين گڏ. ها. ٺيڪ آ، پر هاڻي پڙي تي وڃ، اڄ پڙي جو ڏينهن آ، وڪڻي تون اچ. ائين ته آئون وڪڻندس ته هر ماڻهوء کي شڪ ٿيندو ته هي چوري جو آ. ۽ تون وڪڻندين ته ڪنهن کي شڪ ڪونه ٿيندو، ماڻهو چوندا هي ڀاڳيو ماڻهو آ، وڪڻي سگهي ٿو. ها ها. بهرحال اڌو اڌ ڪنداسين. ها. ۽ هي وڃ تون پڙيء تي وڪڻي آ. ٺيڪ آ؟ ها. آئون انتظار ۾ آهيان. ها. ها؟ ها. ٺيڪ آ، جلدي ورجان. واهه جو ڪم ٿي ويو، ڀلين وڪڻي اچي، باقاعدي مزو ڪنداسين، اڌو اڌ ڪنداسين. واهه جو ڪم ٿي ويئي، ڪامران کي اڄ ڏيڻا ئي ڪونهن. سٺو ڪم ٿي ويو. ڀلي مون سان گڏ چوري نه ڪري، هڪڙو چڪر ته ڌڪ ڪيوسون، پويون گاري پوء. ماشاء الله، واهه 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 واهه، بهترين ڪم ٿي ويو. هاڻ وڃان ٿو هوٽل تي ڪڙائي وڙائي وڃان کان ٿو. ڪامران کي ڇڏ کڻي هڪڙي پاسي ڇڏي ڏي بس هليو وڃ. هوٽل وارا هيڏانهن اچ. جي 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 چاچا. ڪيڏو ڪڙائي ٻڪري جي. جي جي چاچا. دير نه ڪج اسين تکا وڃڻ وارا آهيون. حاضر حاضر حاضر. ها ڦٽاڦٽ ڪر. سائين اسلام عليڪم. بابا ڪهڙا حال آهن؟ ڪهڙا حال ڪهڙا آهن؟ اهڙا آهن جهڙا ڏسين پيو اهڙا. بابا مون وارو حصو پتي ڪٿي آ؟ ڪهڙو حصو؟ بابا گڏ جو چورئي ڪئي سين، هو گهيٽو چورايوسين. ڇا آئون چور آهيان؟ گڏ جو چورئي ڪئي پاڻ. ڪٿي ڪي چوري؟ يار تون پڙيء تي گهيٽو وڪڻڻ وئين، تو جي واپسيء ۾ توکي پئسا ڏيان ٿو، منهنجو اڌ حصو کڻڻ آيو آهين، جلدي ڪڍ ته آئون وڃان. هل ڙي هل، تون جلدي کڻڻ آيو آهين، مون ڪاهيو هجي ته ته. وڃ ڌڻي ئي ڪونه ٿو ٿين، يار اڌ منهنجو حصو. تون ٻيو ڪو هوندو، آئون ڪونه هوس. اها وڏي ڳالهه ٿي. ڀلي کڻ ننڍي جي آئون هو ئي ڪونه هجي. ٻيلي مهرباني ڪري يار سڃاڻي وڃ، سڃاڻ ساڳي آهيان، آئون ساڳي ڪامران آهيان. ساڳي ئي ته ويٺو رهه ڀلي پوء آئون ڇا ڪيان توکي، ساڳي ئي آهين ته. بابا حصو پتي ڏي ته آئون هلان نه. ڪهڙو حصو پتي، ڇا جو حصو پتي؟ يار توکي سرت نه آهي ڇا، گڏ چوريون ڪندا آهيون نه پاڻ ٻئي. ڇا چور آهيان؟ نه سائين چور توکي چئي ڇڏيو نه، تون ڪونه آهين نه، تون ته پيشيمان آهين نه، چور آهين بابا نمبر ون جو مون سان گڏ. مون ڪڙائي جا آرڊر ڏئي ڇڏ، هل هل هتان ٽر ٿورو مون کان پري. بهرحال ڏاڏا هي تون سٺو ڪونه ٿو ڪرين، گڏ چوري ڪري حصو پتي ڪونه ٿو ڏين. مون ڪيئي ئي ڪانه چوري، ڇا جي چوري؟ بدلو ضرور وٺندو سائين. ڀلي وٺي ڇڏجان، ڪنهن جي چوري ڪنهن جي اجايا ماڻهن جي مٿي بيل ۾ هڻڻ آ. چور ئي آ ڇا؟ آ چور ٿو ڏسجان، ماڻهن جي هل چتي ڏس. واهي ڇڏيو سوز ۾ اسان کي. ڪجهه ڏينهن کان پوء. يار ملڪ ڪو فاتحو ڪونه اچي کل بل لايون ڪو سر به وٺون يار گاڏي سائيڊ ڪر گاڏي سائيڊ ڪر۔ السلام عليڪم۔ وعليڪم السلام۔ جي ڪهڙي گاڏي ڪاغذ ڪٿي آهن؟ گاڏي ڪاغذ گهر آهن۔ پاڻ هتي ڪاغذ گهر هلي روڊ تي پيو وات پٽ مٿي ويا ڏسو ڇا آهي؟ لائٽ رڪي کي لائٽ۔ چانهه پاڻي پيون ٿا چانهه پاڻي يا چانهه پاڻي پيون ٿا چانهه پاڻي۔ صحيح هلن ڪي ٻي ڪاغذ واغذ کڻجو روڊ تي هليو هلو وات پٽ هلو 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 هلو۔ يار ڇا ڪريان ڪامران به ڪاوڙجي ويو، اڳي ڪجهه ڌڪ ڦٽ پيا ڪندا هئاسون ڪو چوريء ٻوريء جو، اهو به ويو، هاڻ اهو ڪاوڙجي ويو، هاڻ ته مري وياسون، هاڻ ڇا ڪريون، بس ڪو حال ڪونهي. السلام عليڪم ڏاڏا. اي وعليڪم السلام بابا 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 بابا. سائين ويو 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 بابا تو انهن ڏينهن سٺو ڪونه ڪيو. بابا ٿي ويئي معاف ڪر هاڻ اها ٿي سا ٿي ويئي. مون ان ڳالهه کي ڇڏي ڏنو آهي صرف تنهنجي لاء. يار هوٽل تي آيس تون سڃاڻين به نه اهڙي ڪا ٿيندي آ ڇا. يار اها غلطي ٿي ويئي مون کان معاف ڪر. اڇا بهرحال اڄ وڏو ڌڪ نهاري آيو آهيان. ها. لک رپئي جو. هل پوء هلون. اچ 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 ويهه اڄ ٿاڻي جو ديدار ڪرايائين. ها. ويهه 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 ڪجهه ناهي اڄ هٿ ڪڙي لڳندئي. ڇا؟ ڪجهه ناهي يار توکي ڇرڪ ڇو ٿا پين. ڪجهه ناهي اهڙو ڪجهه ناهي اڄ پورو لک رپيو ڌڪ آ. ها باقاعده مزو ٿيندو. ها باقاعده مزو پوندو، لک روپيه جو ڌڪ ٿورو آهي ڇا؟ يار ڪامران جو مرغو اچڻو آهي ۽ آيو ڪونهي، ڏسون ٿا اچي ويا. السلام عليڪم. وعليڪم السلام. وا ڇا حال آ؟ خير پڇو خير. خير خير. هي مرغو ساڳي آ؟ ها ساڳي آ. لائنس. لو بابا هيٺ. هيء ڏاڏا همراهه. لهي چو. وڏو ڌڪ آ. وڏا مال آهن، وڏا مال. وڏو مال آ. يار ڪمران اهو ڇا آهي ڌڪ پئي چئي، اهو ڌڪ ڪڏهن ٿيندو؟ ڌڪ باقاعدي لکن روپين جو آ، صحيح آ. ها. هي دوست آ منهنجو، هي سپاهي آ، هن سان ڊيل ٿي وئي آ. بس هاڻي يارو يار پکڻي. تان وٺي وڃو، هل هلو هاڻي تان وڃو. اڙي بابا مون کي وٺي هل. وڏا وڏا ڌڪ به ڪري مال اڪيلا ويا ٺاهيو، گهيٽا ويٽا پرايا ٺاهيو، ڪٻاڙو تباهه ڪري سڀ. هن ملڪ جي ٻيڙي به ڏيٺا هو، من دير ئي نه آهي. ها خبر ئي ڪونه ٿي پوي ته اڄ کائو پيا بس جيڪي آهي مال هڙپ، اڌ حصو ڪرڻو ئي نه آهي ڪنهن سان ونڊي ورهاست ڪرڻ. اڄ اها قانون هٿ ۾ اڄ خبر پوندي گهيٽا ڪيئن کائبا آهن. اڙي مار پئي ڪامران کي، مون کي ٻه ڀيرا آهي ويو.